ku nool sujuun noqo ama kooyto kale noqo isku soo wada duub Uhuru Kenya maxay ku kala duwan Odinga iyo Ruto Odinga waa Uhuru siyaasadoodu waxay ahayd Horn of Africa annaga atoorka Ethiopia ma naqaan Kenya macni ee Soomaaliya ma naqaano Eritrea ma naqaano Djibouti-na qofkii annaga nagu soo daba tukada ayaa macni aan aqoonsanayna laakiin inta kale Tanzania Uganda Rwanda kulli Horn of Africa siyaasadoodu saasay ahayd waligood inay ka taliyaan meesha iyo geeska Afrika waxay rabaan ay ka sameeyaan Ruto isagana siyaasadiisu waxay ahayd oo dhunta loogu dhagay oo Odinga iyo Uhuru ay ugu midoobeen baa waxay baahayd macni geeska Afrika atoorayaal baan ka wadanahay iskaashi ayaan sameynaynaa Eritrea Ethiopia Soomaaliya Tanzania Uganda Rwanda macni dhammaanteen atoorayaal baan ka nahay geeska Afrika siyaasadda Ruto saasay ahayd weligii uu ku taagnaa madaxweyne ku xigeen waa dhuntay ku dhagi jireen marka laba jiho laba siyaasad aan islahayn waa haddaba Ruto wuxuu aaminsan yahay bulshada isdhex gasho ummadan ku nool geeska Afrika ganacsi ha wadaagto yaan la kala sarreynin macni aan ahaano dad wada guuleysta halka Uhuru iyo siyaasadoodu ay ahayd annaga keliya geeska Afrika nagalaan tashan haddaba lama filaan bay ku noqotay Odinga iyo Uhuru xataa natiijadii bay qaadaceen hadda marka fowday rabaan inay bilaabaan laakiin waxaa soo hambalyeeyay maanta madaxweyne Xasan Sheekh Maxamuud laba jeer madaxweyne Xasan Sheekh Maxamuud doorashada goor bay dhacday shalay Soomaan natiijada shalay lagu dhawaaqay galabtii okay ilaa iyo shalay ilaa iyo xalay waa uu xanuunsanaa qandhadii macni Kenya ka soo gaadhay jiro maanta wuxuu yiri hambalyo madaxweynaha jamhuuriyadda la doortay ee Kenya markuu sidaa yiri haddana wuu ishayn waayey haddana hadaaye beejkiisu wuxuu ku soo qoray qoraal dheer oo uu leeyahay xiriirkii walaaltinimada macni soo jireenka ahaa dowladaha shacabka Kenya ha guulaysto wuu tarmaareeyey wuu isku qasmay hadda ma fahmaysa macni wuxuu ku kalsoonaan waayey hadalkii kowdii ku kalsoonaan waayey mid labaad oo ku daray xataa oo macni qoraal kale uu soo qoray maxay ka dhigan tahay marka too late waxay ka dhigan tahay goor jamaahiirta nabad iyo nolol ay soo wada hambalyeeyeen farmaajo kow soo hambalyeeyey Abiy Axmed ku xigsaday SS af warqi lambar kow ninkaas oo madaxweyne la doortay hambalyeeyay waligay ma arkin Ruto kor ogow SS af warqi ku yahay waa taqaana waa ninkii Xasan Sheekh Darad ciidamada naga hay waaye geeska Afrikana macnaheen ninka atooraha ka ah macnaheen heshiiska geeska Afrika waaye waxaa soo hambalyeeyay Saciid Cabdullaahi Dani Axmed Kaariye qorqor war lafta gareena Ingiriis soo qoray on behalf qorqor Ingiriis soo qoray gaandharinimadii waa la iskala baxay meesha wuxuu yiri on behalf lafta gareen wuxuu yiri on behalf of Maryland people and the state of Maryland waxa weeye we congratulate Ruto elected president sharaf ku noolow Axmed Cabdi Kaariye qorqor ninkii reer Muuse Saleeban isagana wuxuu on behalf of معنيه جلمودك ستيت ام بيتس بيبل وردني يا سوهم بريي كراشا كو حكسدي وحا سوهم بريي علي محمد جيدي واد قرانيسان وقود لاو هدوغو وحا سوهم بريي علي يرا علي او فنانت اي كو قرانتاي جماهيرتا وانيكا حير تير ايو ديرا كوفيو دوب باردوي جماهيرتا نبط اي نلول لسو قابي نبط اي نلول لسو قابي كو قرق مدو oo ma arkaysay dabarka intuu ku soo qortay hambalyo ayuu yiri waxaa soo hambalyeeyay warmad Cawad Cabdalla gudoomiye ku xigeenkii labaad ee hore baarlamaanka ayaa soo hambalyeeyay baashi macnii hambalyadii ayaa washamsi noqotay marka su'aasha weydiinta la waxa waaye qofka hadduu hambalyo soo diro la garay hambalyada inuu soo diro nimankan markay hambalyeynayaan waxay dhahayaan we congratulate waxaan u hambalyeynaynaa madaxweynaha cusub waa maasanta guuleyso intaas ay ku ekaysteen laakiin kalsooni darada madaxweyne Xasan Sheekh Maxamuud haysataa maanta markuu hadlay haddana qoraalka uu ku soo daray faahfaahin dheer ah
معني حتى وكو كان وايي هنبليو مدحوينا عصب إلا دورت إكيا على علو كدري وحولي يهي حرير كي ديرا اي عدكا ها وانناجي سيدي اسكو احين وانناجي ها ونينا هيسي اما معني اريا معني بران براي سارتي اوديك وحوي مدي قادس يقروح مولا قدما اياي أن الله يقول ده هاي ولي وحا يقول سيدير درارتا إنو كلانيو أحدي إنو ديغاني هداد درفتا إنا يهي أنونا وحباك ودمين إما دمينو إنا كلادن تاشي يا دحدينا سوغلي واتان دمغ ده حاجدو يه تلان نقاد حيسيو تلان نقاد حيسيو تاريخ ديني ديرايد نبوحينا سومري يا نبهان ورسي كالكعال كي نمبادو كتشان شدا تاريخ ديني ديرايد مدير نادس يقروح مولا قدما إياي أن الله يقول ده هاي ولي وحا يقول سي دار دارارتي إنو كلاني كلانيو أحدي قينو ديغان ني دوني قان وداك نيو تاريخ ديني ديرايد دبوحي إنا صامري طب أهان ورسي نصراي كالكعالكي بريهان نمبادو قتشن شادا ولي بلا انت اسكو مقاب سنين وحوكو صوت داري سور كيسو صوت قادة إلا ان حسن شيخ وحو النقضي يوتيوبر النقضي فوتوغراف النقضي سور كيس انتو صوت قادة سور كي روتو انتو صوت قادة و اسكو نجيي و تليفون نحلة كدقي ما سوري قد تليفون كاكو وعليك قد تليفون قد داكو هذا شان يا دو شيغي قرقر مدين قد تليفون انكو هذا ابي مدين مدين داني مدين مدين فرماجة مدين مدين علي قيدي مدين مدين عود عبد الله مدين مدين حسن عبد النور مدين مدين لفتا قرين مدين مدين فيري تلافنا نكوة هذا النقف ده هاي ملع انتاس السياس مدين لكن حسن شيخ تلافون انتو نحن كدقين لما تسوين وحيرا انا مدحوين ها تلافن كاتان كلا يو شيقا يو شيغا ماشي سي بي بي قول لي لا جوكتا ام بي بي تبر ملك تبعان انا تبعان اي تاقيين نمبا هذا كور او مايا كوكل وطاق وحويري سيد الله توقصد اي برك وسو تهريبه واني من كان وحي اهين الدو مدعي علي يوسف ونيو تهريبه انا هاي وحان كو توقصده وان باهبا اي هاي سي اي برك كير رحوين وحويري إنا غريا توكس تمار تايمن ها مركز سعودي قو تهريب يستا غري والباعة تكتد وحات الادا اليوم شبعنا نهالي نيكي وصابعي كي ماركا يسامعني رحوين ريالا سمركو براي الباب يستاقي ونمن ايو معني اي فرديان غريقة او قلب اي تاي نيكي وحويري السلام عليكم وعليكم السلام عليكم اليوم شبعنا ويري ما تقانا معنى هذا أنا يقول ما أنت أدبن أدرك سنهي نين كان باهي باهي مركاسها عرب كي وحودها الحمد لله أذيقو أو مسافرة أو صومالي أحد درك سنتهي الحمد لله صومالي نطوك سنهي سنه أركي جرني مركا وحن ولجه هذا مدحوين عسن شيخ محمود يو أشيقا يا مركا تلافنا نهد كل هدان كلا نقني ولا لي أنا أوشان ويدرت هاي مدحوينا ودي قيسية هاي ترى ما هاي ودرقان دمنا يا وحوي نكي وارك وهانا موجود كفري عبد بوباء يكون تان رضي يكون هشيان ويسكون ما تي وسيرد داريما جودة هوس ما نيسابع ليري أما سجارة أف عربي كجسوا هذا الشيء أما الضفار أف عربي بكو حد ليده تنزير وقران كان لغو حاران تنميه حتى في عربي وكو حد ليده لغا قوري مايا ليدي ميلا حتى صوب بران برتدنا فلمان تا عجشو شلين لغو ديب مايا وسهرة داري مايا قدا عقعان تلعاك تلغو صوب شبايا هدا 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 هدا
إمارات كوحوي هل مران دوكو او غل نايبا للاكتا ديبانيسيد مارك سيرجري غلاس برودان كنسر كان لغاقا رايو او بقول كيبا صدن چانيس كان نلوش هذا اي تاي هدا دان قلين شامبلوت كدب داد مبا ديبا يسيد اي دهين غيريد الله هاي لكن اتوبيا دبر كي معني ادسي باي دبا ويكو اتكاتي مارك يسي معني هماشا اللي يدادو سعودي اريبيا عبد بوبابا كسو توقسان اي مرتن بمتاي كرتيا اللي يري وسعرات ارمه قدون كو اوغين واريكو با يري سيدو كلا اريتريا وحاوي توش وين يكو ايجي ساع هذا ما فهميسه ماركيسه صادق دون مركانه واكو شيغ تليال المادير يا قبيل وحاس هراب وكور وريغان دونا ما سو دافايان كو دحاي معني 2 متر 4 متر ما دحاي او جوجو مركا سؤال سويدينتا waxaa way soomaalinimo hadaan u hadalno hadii macni xasan sheeq u yira argo siyaasadeed ma jiro fiiriya farmaajo ninkan darajo ka qaaday ciidamada darajo siiyay صادق دون الدرجو كقاضي مدحويني الدرجو دو قاضي ودكريتا واي هذي مدحويني كلي اي مادة إساقنا مدحويني هرويحو لسي إن او كدب قاعدة كلية معنية حفيسك او تقايو صومال لماذي اوي قورميت دولة نما إمان إيسا يعني هذا حسن شيخ محمود فرماجو تلياشي او لسي يوحي او سميي يكوي الدرجو دو كقاضي بوكوي الدرجو دو كقاضينا الدرجو دو سينايا سيدا صادق جون حسن شيخ كوي الدرجو دو وسيين وربا انو كدجو سيدا فرحان قرولي او كلا صومان يو جنرال شوب يو اوكي هدي سيدا معني هلو شقية اللي يلادو إلا اي قيامها هدي حسن شيخ الدو بحانا مانتي او معني او صور نقضو اما مدحوين كلا او يمادو او كسو هرجي حسن شيخ محمود إساقنا حسن شيخ انتو درجة سيين لو كقادة ميا انتو درجة كقادة لو درجة سينا ميا ساس ما نو شقينينا دلك يدولة نمدة gormey macni ay dhaqaaqayaan su'aashaasi umada Soomaaliyeed baan weydiinay xasan sheekh maxmuud war dawladnimo dalkan kaga ma tagi doono hatta markayse abgaal umadanaynaayo hiraab umadanaynaayo aligaaf umadanaynaayo war ninkan gurigaas Tanzania ku yaal ayuu macni u doodaya sidaad ogtihiin wax urursu isleeyay meelaha uu ka bilaabeen dareemi karta ergayga abaaraha magacaw ilhaan umar gabadhi xarigii bayle ee muuse suldaan oo kongreska mareykanka ku jirta oo reer baydhaboodka ahayd oo awlna raxweyn ku qaaraan ahayd haddana ma arkayse iyagoo ma dhimaan hal mar un la yiri macnihii sidii reer xajiinle xarigii bayle muuse suldaan cusmaan maxmuud baa tiin la yiri oo markay mareykanka tagtay intaysan tagin korna ma dhimaan naa tiin la dhahay mareykanka markay tagtay un la yiri aa gabadha lafta geela badha weeye see weeye ma jeerteen weeye la yiri kii qabay ee هرابك سعدك اها قبيل لما دراد دي سي سينير ادفايسر وكا ديگه لابا بابور ان لا اي حي اصار ديگه ديگه دي تيوتر يا ميلاها بسول براه بلشد بل الهي ما كو دار شي نين لطلياشي سو كا ديگه تي الهان نين كي فوري فوري ميال الهان اقبتي بيكاس الهان اقبيانا دين معني الهان نين كي اي قبتي او اسكفرت اسكبري سي معني نيك لا تاليا سينيور ادفايسر كدغتي او معني حسين دمو ماي او الا يو ماركايس دور 17 سنه كبلان كو غاري صوتكا كبا ان خيرن جيرين لا غرانايو عيال وابري او ما انت لا تاليا كدغتي ورني كان حقو اسخله ورني كان دلك مير خونو او ودا هدا ما فهميسان ciidamada Soomaaliyeed waxaan sheegayaa waxba ha sugina war ninkan hadaad wax ka qaban kartaan hadda wax ka qabta hadda tala idin gol joogta ha ها البابدين قم وحرين مركوا إن سلام يا مدحوينا حسن شيخ محمود وحوي شرع قال يا شرع مسلم كي كل نقمان وإذا يدد عند مجديد لليجاي صومالية صوشاجة وإذا سلام إنا دردارا كان وحوي عمل كان إلهي درتي وقبا معايا لم يتكادوا عمل فلي سدرات دي إيبي وأركا يا صايد أنا بطاء سفرك ودري عمل كان إسكيري كابد الله فولي دونا ميت أدق ويان عيارته وحي كل ماتي واركو عو يا عبد بوباء عبد بوباء هذا وحولي يا بنا بحق بنا ومضهر علينا هذا أنا هراب ها ارقي قالي قالي أنا مدحوينا هوستقا وسارت معنينا هوستقا مهن هذا بنا بحيو ربا ينو أبابلو تربون كيو
مركو يمادو إنه أبابل بنام بحيو يا أبنام بحيه ضد ما يستان رعوين أبنام بيع ميزه ناقي هرابنا ويفشل من يجا ببقى يبنان كأنه يمادا ناقي هراب وحنقول جدا كور رعوين تعه أو نمن كلمودو أو تل جزيرة لقو حريستان شيجا أول رعوين أقرب تاجنيد هذا مركا عبد الرحمن عبد الشكور وتاجي هاي حسن شيخ هو بنام بحاني بنام بح بدبادة قرن بنام بح بدبادة سجارو بنام بح بدبادة كونتينر بنام بح بدبادة هنغوري مقال غير مقال حقيقة كورة دينا لك لغاتو عن دين لنا فردوسه